فاطمة بنت محمد صلى الله عليه وسلم. فاطمان ያስደሰተ አላህን እንዳስደሰተ ነው እርሷን ያስቆጣ አላህን እንዳስቆጣ ነው። ነብዩ መሐመድ صلى الله عليه وسلم የሙሐመድና የኸዲጃ አምስተኛ ልጅ ሆነችው ፋጢማ አባቷ ከሁሉ ነገር ተለይተው ወደ መካ ተራራ በመዝለቅ ስለ ፍጥረት ዓለሙ ማሰላሰል መመራመርና ማስተንተን በጀመሩበት ወቅት ተወለደች። ይህ ጊዜ ታላቅ እህቷ ዘይነብ አልዓስ ኢብኑ አራቢያ የተባለ ግለሰብ ከማግባቷና እንዲሁም ሩቂያና ኡሙ ኩልሱም ያባታቸው አጎት የሆነውን ያቡል ሀብ ልጆች ከማግባታቸው ቀደም ይላል። ትንሽዋ ፋጢማ እህቶቿ አንዷ ከሌላዋ በመከተል ከባሎቻቸው ጋር ለመኖር ቤታቸውን እየለቀቁ ሲሄዱ ገና ጨቅላ ነበረች። የተዳር ትርጉሙና እህቶቿም ለምን ቤታቸውን እየለቀቁ እንደሚሄዱ የሚገባት ነገር አልነበር። ብቻ በእጅጉ ተወዳቸው ስለነበር ሲለዩዋት ሐዘንና ብቸኝነት ተሰማት። ፋጢማ ረዲየላሁ አንሃ እህቶቿ በጋብቻ ምክንያት ቢለዩዋትም በቤት ውስጥ ፍጹም ብቻዋን አልነበረችም። ያሚና ደንገጡር የነበረችውና ነብዩን صلى الله عليه وسلم ከወልደታቸው ጀምሮ ተንከባከባቸው የነበረች አሳዳጊናታቸው በረካ ዘይድ ኢብኑ ሐሪስና ትንሹ ያቡ ጣሊብ ልጅ አሊ ኢብኑ አቡ ጣሊብ ያባቷ የሙሐመድ ቤተሰብ በመሆን አብሯት ይኖሩ ነበር። ከሁሉ በበለጠም እመት አይሻ ከርሷ አልተለየችም። ፋጢማ የእናቷና የበረካን ክብካቤ አልተለያትም። በሁለት ዓመት እድሜ ይበልጣት የነበረው ያጎቷ ልጅ አልይም በጨቅላነቱ በሞተው በወንድሟ በአልቃሲም ምትክ ወንድም ሆኗታል። ፋጢማ ባስተዋይነቷ ድንቅና ከእድሜዋ በላይ የምትገመት ልጅ ነበረች። የነቢዩ ተልእኮ የተጀመረው የኢስላም መልእክትን ለቤተሰቦቻቸው በማስተዋወቅና መላው የቤተሰብ አባል አላህን ብቻ እንዲገዛ በማስተማር ሲሆን በዚህም ምክንያት ፋጢማ ገና የአምስት ዓመት ልጅ እንደነበረች የአባቷን ነብይነት ወሬ ከቤት ሰማች። የጠነካሪና የረህራሄ ተምሳሌት የነበረችው እናቷ ኸዲጃም የአባቷን ተግባር በተመለከተ በሚገባ አስረድታታለች። ከዚያን ጊዜ ጀምሮ ትንሿ ፋጢማ ከአባቷ ጋር የነበራት ቀረቤታ የበለጠ እየተጠናከረና ለእርሳቸውም የነበራት ፍቅርም እየጨመረ መጣ። በተዘዋወሩባቸው የመካ መንገዶች ዘወትር ከጎናቸው ጠፍታ አታውቅ። ካዕባን አብራቸው ጎብኝታለች። እንዲሁም ቀደምት ሙስሊሞች በድብቅ ከነብዩ እየተገናኙ ለኢስላም ተልእኮ መሳካት ቁርጠኝነታቸውንና አጋርነታቸውን በቃል ኪዳን ሲገልጹ በስፍራው ተገኝታለች። አንድ ወቅት ገና 10 ዓመት ሳይሞላት አባቷን ተከትላ ወደ መስጂድ አልሐረም ካዕባ ሄደች። በዚያም አባቷ ሂጅር በተባለ ስፍራ ላይ በመቆም ወደ ካዕባ ዞረው ጸሎት ሲያደርጉ ከጎናቸው ቆመች። የነብዩ ግንባር ቀደም ጠላት የነበሩ የቁረይሽ ጉግማን ጉጎች በርሳቸው ላይ ጥቃትን ለመፈጸም በቦታው ተሰበሰቡ። ከነርሱም ውስጥ አቡ ጃህል ኢብኑ ሂሻም ወቅባህ ኢብኑ አቡ ሙዓይጥ ወአውያህ ኢብኑ ኸለፍና እንዲሁም ሸይባና ኡትባህ ይገኙበታል። እነዚህ ሰዎች በነብዩ ላይ ጥቃት ለማድረስ ወደ እርሳቸው ተጠጉ። ተንኮሉን ሲያስተባብር የነበረው አቡ ጃህልም ወዳጆቹን ማናችሁ ናችሁ የከብት አንጀት አምጣታችሁ በመሐመድ ላይ የምትጥሉ ሲል ጠየቀ። በተንኮለኝነቱ ይታወቅ የነበረው ኡቅባ ኢብኑ አቡ ሙዓይጥም ጥያቄውን ፈጥኖ በመቀበል ጸያፍ የሆነውን ሥራ ለመተግበር አንጀት ፍለጋ ተፈተለከ። ሽታው አፍንጫ የሚበጥስ ቆሻሻ በማምጣትም ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሱጁድ ላይ በነበሩበት ጊዜ በላያቸው ላይ ወረወረው። የነብዩ ወዳጅ የነበረው አብዱላህ ኢብኑ መስዑድ በቦታው ቢኖርም
በእነኚህ የከተማይቱ ሹማምንት ላይ ምንም አይነት እርምጃ መውሰድ አልቻለም። ታዲያ ፋጢማ አባቷን ጥላቶቻቸው በዛ ስሜትን በሚጎዳ ሁኔታ ሲያጠቋቸው ስታይ ምን ይስማታል? እንዲሁም ይህች 10 ዓመት እንኳን ያልሞላት ልጃገረድ ምንስ ልታደርግ ይቻላታል? አዎ ትንሿ ፋጢማ ለፈጣሪያቸው ስጁድ እያደረጉ መሬት ላይ እንደተደፉ በነበሩት አባቷ ላይ የተጣለውን ቆሻሻ በማስወገድ በቁጣና በልበ ሙሉነት ድርጊቱን የፈጸሙትን የቁረይሽ ወራዶች መሳደብ ጀመረች። ነርሱም በርሷ ላይ አንዲትም ቃል ተንፈሽ አላሉ። ታላቁ ነብይም ከሱጁዳቸው በመነሳት ሶላታቸውን ከጨረሱ በኋላ ጌታዬ ሆይ ቁረይሾችን የእጃቸውን ስጣቸው ሲሉ አላህን ለመኑ። ይህን እርግማን ሶስት ጊዜ ከደጋገሙ በኋላ በማስከተል እንዲህ አሉ፣ ኡትባህን፣ ኡቅባህን፣ አቡ ጃህደንና ሸይባን የእጃቸውን ስጣቸው። እነዚህ ሁሉ ብዙም ሳይቆይ በበድር ጦርነት ላይ ተገድለዋል። በአንድ ወቅት ነቢዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ፋጢማህን አስከትለው ካዕባን በመዞር ላይ ሳሉ የቁረይሽ ወረበሎች ከበቧቸው፣ በልብሳቸው ለማነቅ ተያያዟቸው። በዚህን ጊዜ ፋጢማ ረዲየላሁ አንሃ ሰዎች ለእርዳታ እንዲደርሱላቸው በእሪታ ተጣራች። ጩኸቱን የሰሙት አቡበከርም በስፍራው ፈጥኖ በመድረስ ነቢዩን ለማስለቀቅ ቻሉ። በቁጣም ለመሆኑ አንድ ሰው ፈጣሪ አላህ ነው በማለቱ ትገድላላችሁን? በማለት ወቀሳ ሰነዘሩባቸው። ወረበሎቹ ለአቡበከርም አልተመለሱም። ይልቁኑ ከጭንቅላታቸውና ከፊታቸው ላይ ደም እስኪፈስ ድረስ ደበደቧቸው። በአባቷና በቀደምት ሙስሊሞች ላይ የተፈጸመ የነበረው አረመንያዊው የቁረይሽ ነገድ ጥቃት በታዳጊዋ ፋጢማ አእምሮ ውስጥ ልዩ ቦታ ነበረው። በመሆኑም ሁኔታዎችን በቸልታ በመመልከት ፈንታ አባቷንና የተላኩበትን ዓላማ ለማገዝ የትግሉ አጋር ሆነች። ምንም እንኳ ወጣት ብትሆንም እኩዮቿ ያደርጉት በነበረው ጨዋታ ተሳታፊ ከመሆን ይልቅ የዚህ ፈታኝ ሕይወት ቀማሽ ለመሆን በቅታለች። በእርግጥ በዚህ ፈተና ውስጥ ብቻዋን አልነበረችም። መላው የነቢዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ቤተሰብ አእምሮ ቢስ ቁረይሾች ላደረሱት ጥቃት ሰለባ ሆኗል። ለምሳሌ ለነቢዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም የጥላቻ ድር ባደረበት በአቡ ለሀብ ቤት ውስጥ በጋብቻ ምክንያት ይኖሩ የነበሩት እህቶቿ ሩቂያና ኡሙ ኩልሱም ከባድ ችግር ገጥሟቸው ነበር። የነቢዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ልጆች ባልተቤቶች የነበሩት የኡሙ ጀሚልና የአቡ ለሀብ ልጆች ሲሆኑ ቀድሞውኑ እመት ኸዲጃ ረዲየላሁ አንሃ ልጆቿን ለጋብቻ በጠየቋት ጊዜ በእናታቸው ምላሰኝነት ሳቢያ ቅሬታ ተሰምቷት ነበር። ታዲያ ለሩቂያና ለኡሙ ኩልሱም በእነዚያ ለነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ጠላት ብቻ ሳይሆኑ የጥላቻን ዘመቻ በሚያስተባብሩ ሰዎች መሃል መኖሩ በጣም አስቸጋሪ እንደነበር የታወቀ ነው። የኡትባህና ኡተይባህ ቤተሰቦች ለሙሐመድና ለቤተሰቦቻቸው በነበራቸው ጥላቻ ምክንያት ልጆቻቸው ሚስቶቻቸውን እንዲፈቱ አስገድዷቸው። ይህ እርምጃ ከነቢዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ጋር የነበራቸውን ትስስር ሙሉ በሙሉ ያቋረጠ ሆነ። ነቢዩም ሰለላሁ ዐለይሂ ወሰለም ልጆቻቸው ወደ ቤት ሲመለሱ በደስታና በማጽናናት ተቀበሏቸው። ፋጢማ ከእህቶቿ ጋር እንደገና ለመቀላቀል በመቻሏ ትልቅ ደስታ ተሰማት። ሁሉም በአንድነት እህታቸው ዘይነብም ባሏን ትታ ወደ እነርሱ ብትመጣ ተመኙ። ነገር ግን የዘይነብ ባልተቤት አቡልዓስ ሚስቱን እንዲፈታ የቁረይሽ መሪዎች ቢያስገድዱትም በቆንጆ ሀብታም ሴት ቢያባብሉትም ምላሹ ሚስቴነ ከማንም ከምንም አብልጬ ወዳታለሁ፣ ምንም እንኳን እስላምን ባልቀበልም ለአባቷም ታላቅ አክብሮት አለኝ የሚል ነበር። ሩቂያና ኡሙ ኩልሱም አእምሮ ከሚያደማው ከምራታቸው ኡሙ ጀሚል ብላ አስተገላክለው ከሚያፈቅሯቸው ቤተሰቦቻቸው ጋር ለመሆን ስለቻሉ ደስታ ተሰማቸው።
بزوم ساي كوي روكيا كقدم تمسلمو جاندو لكونو لوطاتنا اين افارو لعثمان ابن عفان رضي الله عنه تدارج تاريا ولتونم ودا حبشا كتسددوت يمجمرياوچو مهاجرين سدتينوچ غار بمهون رزم يالا يسدت نورو نوروال يمجمرياوچو مسلموچ ودا حبشا اند تسددو بنبيو صلى الله عليه وسلم ببيت سباچونا بتكتايوچاچو لا يميفطمو غفنا بدل يجمر هيدا اسلاماوي تلئقواچون بجمرو በሰባተኛው ዓመት ገደማ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከነመላ ቤተሰባቸው ከማህበረሰቡ ስለተገለሉ መኖሪያቸውን በመተው በተራራ በተከበበውና ከመካ ጋር በአንድ ጠባብ መንገድ ብቻ በሚገናኘው አንድ ጠፍ ሸለቆ ውስጥ የስደት ኑሮ እንዲገፉ ተገደዱ። ሙሐመድ የበኑ ሐሺም ጎሳ አባላትና የአብዱል ሙጣሊብ ቤተሰብ يتوسنا قلبي زونا بر ودا شلقو يتسددوت بموهنوم يسدد نورو جيجي كفان بر فاطمة كغوساو عبالات تنشوان ياسراو لتامت تانسلن برج يوغراتون يما كرا نورو بجنكنو يتفاجو بشلقو وست بسدد لاي ينبرو يترابو وزانات الناسي توجوايتا يما كا جيجو جنلي على الزبال چالو ቁረይሾችም ምንም ምግብ እንዳይተላለፍላቸውና ከሙስሊሞች ጋር ማናቸውም አይነት የነግድ ግንኙነት እንዳይካሄድ የተደነገገው ማዕቀብ እንዲጠናከር አደረጉ። ለሙስሊሞቹ ይህ ችግር ትንሽ ጋብ የሚለው በአመት አንድ ወቅት ብቻ ነበር በሐጅ ጸሎት ስነ ስርዓት። ማዕቀቡ ከሶስት አመት በኋላ ተነሳ። ቢሆንም نبينا صلى الله عليه وسلم تعلق مكرانا حزن قطماچو ماقبو كتنسا بوزوم سايقوي تامايوانا تفقاريوا يمؤمنان النات خديجه بموت تليچاچو برسوام موت مكنيات بسوستو عامات يسدت زمن ينبراچون ينكبكابينا يتنكاري منچاتوال امات خديجهنا بوزوم سايقوي ابو طالب كزي حالم يالفو بتكزي لنبيونا لمن لاويت سباتشو يهازن عمت بمبالي التوصال. فاطمة رضي الله عنها من منكوان تلك اهدوا امو كلسوم ببيت وست بتنورم كالناتو عموت بوحالا يبيت سبحالا في النت سميتي سمات جمر لاباتوا ملكا من كبكابي لتادر قلاتشون دمي قباتم تغنزبج يهن حاسابوان بتكبار بمغلطوام امو ابيها ويم يا اباطو النات يميل متريات ستات لاباطو اتادرك ينبرو انكبكابي قدم النبرو بچنقتنا بفتنا وقتم تاصناچوالچ زواتر باباطو لا يسنزر ينبرو طقات لا عمرو اجغا سامامي كمهون يتنسا بزو تاسبلاچوالچ عند وقت عند عمرو بيس قريش كمريت عفر زغنو براساتشو لاي نسنسو ونيتاون بتحقاش النت بمعرف كبيتاتشو اندقبو فاطمة عفرون ايار راكفتش اللاتشو عمرار عالك اسج ارساتشو عطالكش لجي الله حباتشن كمدفونة غريت عبدكوال سيلو عصنانوات نبيو صلى الله عليه وسلم لفاطمة رضي الله عنها ليو فكر نبراتشو عند وقت معنن بيهون فاطمة عنياس دستة اللهن انداس دستانو رسواني اسقوطا اللهن انداس قوطانو فاطمة اكاريناتنا رسواني يمياس دستو اللياس دستانيال يمياس قوطا اللياس قوطانيال سيلو تناغروال بتيج اماريم بعلمات جلاي عرات مرتسيت وچانو النرسوم دنقلوا ماريام يفرعون ميست اسيا يمأمن عن النات خريجانا يمحمر لج فاطمة احناتشو بمالت يا فاطمة عن درجة قلت سؤال يهنق قر فاطمة بأناتوا بخارجة بجا بتيازو يا عباتوا كبور لبوست يا فكرنا يارناكو السفران داقين يتشاملك تنال فاطمة رضي الله عنها الزحرة ويم انت باراكوا يتسيني مدريالات يه مدريات ستات برحان ويم
نور فنتاكي بخونو في توام كرياتن بده جماري مكبتاعت بحاريو عاية نسا عالباتول بمبالت ترادلج جيزيواني يمتاس عالفو عالبالي نگر بمسرات سايخون صلاتن بمسجد قرآن بمقراتن ناري لوجنم إباداوش بتقات بمفتسن نبر فاطمة رضي الله عنها يا الله ملك تنيا صلى الله عليه وسلم كهونو تعباتو اگر قررت على ممساس العلات يا نبي يوميست عائشة عند وقت لاي سلا فاطمة اندي ستل تناغر عالج بنقر قروا كسوو جگار حاسابن ستل لواواتنا بهونيتوا يا الله ملك تنيا نجمي مسل عند فاطمة يا الله عندم صلاة يهم ولا نبي صلى الله عليه وسلم ستهيد باكبروت كمكمج عجو تنستو بمسام ارسات جو ولا نبرو بطبوت علي عند تكمت اقابزوات هل رسوان ببقلو عن نبي صلى الله عليه وسلم ولا رسوا بميمت قبت كذي اندي خطادر قالج كتكمت اجبت تنستام ينقوان دنامتو يا اكبرو سلام تام بمقرب تسمات جو علج يا فاطمة ملكان بحرياتنا دق نققر كم يوددو سبعنا يمي دق سناجو بتليل دهو جنا لتشقرو سووش ينبرات حازاني تا تعلاق أكبرو تناس كنتو لا تال من منقوا ارسوا بتشقرم يعلاتن هلو لشقرين وش مستطو دالج لبلج لج جيت عاقيت وشنا لكن توتدن تامال نبرات قلال بوخونا من قدم نوروان مرتالج لب يمينا كايا نقاقر لزان كاباتوا بمورسوا بمتنا قربت كيزي هرماج وچوا زوتر انباي قرماجوال بانيك قروا يساووچن سميت يمنكات اندي هالكسو يمادرق النافت عالي يسدحجون قربي لش تقا اندي هو مره الراهيون عستاوسو لباتشو بمسكانا دي مولا يمادرق جلو تالات فاطمة رضي الله عنها نبيو ودى مدينة كتسددو كتكيت سامنتات بوخالا تكتلت شاتشو ودى زياو يهيدت شوم نبيو صلى الله عليه وسلم قريبت سباتشون كمكا ديامت آكلاكوت كزايد ابن حارس كار نبر كارسو كار ودى مدينة كتقوازو السووج كفاطمة للا أمو كرسوم سودا يزايد ميست بركاننا لجوا أسامة ديهم يعبو بكر لج عبد الله عائشة الناس ما هيجينو بتحل فاطمة بمدينة وسط كمسجد وغار تيايزو عندنا قروبة سراو يا باتوا بيت منور جمرج بقولت تنيو عامتا هجرا يتري عيو يقاب اتشا تجاكي وش بيقربو اللاتم كتجاكي وشو خلطون ودك عدرقا يا عالي انتقبلج برسوانا بعدي مكاكل ينبرو يقاب اتشا تسسر لمسراتي شالون دي نبر علي سيفارا سيشار يا فاطمة إج بقابت جاندي ساتوت لما تأيك ولا نبيو صلى الله عليه وسلم زند هدا بس يام لا رسات جو بنبرو قدب يلش عكبروت مكنيات عندات جنگر من ناقر تسنوت ملاسو تسحسر مريت مريتو نجاية بزمتاتوات نبيوم صلى الله عليه وسلم فرحات اندشببو بمتنزب لمن متاه عندات جنگر تكجلال لهن بمالت فرحات لما قفف موكرو يهبي هو نمكلو علي منم متنفس هالشالم سلو هو نم حاسا ونيتغن الزبوت لباوك عنبي ونيتاون كلل مادرك من هالبعت فاطمة بقابت شالمت ايك يونا لي متاحو بمالت قد يون قلت عدر قلت عليم عون سير مدسة باند زقبا مسهرت نبيو صلى الله عليه وسلم يا علي انتياكي انداوك ام اللاشاتشو مرحبا واحلا بيت سباتش اللي مهون انقوان دنا متا يميل اندان بريق اللزال بزيهم اللاشاتشو علي الناك رجافو يتبقو تينبرو يمدينة نواريوج عجابيوجو نبيو صلى الله عليه وسلم بقابتشو تجاكي اند تسمامو تغنزو بلي لازق بام سرتم نبيو صلى الله عليه وسلم بعلي تجاكي تسمامتو لا محر ويم لا تلوش يميكفل عندها جنگر عندها لو تأيكوت عرسو من داري لو بمي مدل سببت كيزي غاشا عندها لو نا عرسو نمشاتو مكفل اندامي جلاستا وسط علي يم غاشاون لعثمان بارات متو دير حمشاتو يا محرون واقعا مكفل ودنبيو صلى الله عليه وسلم سيتعدف عثمان
ገዝቼ የነበረውን ጋሻ ፋቲማን በማግባት ምክንያት ለጋብቻ ስጦታ መልሼልሃለሁ በማለት ገለጹለት። አሊይና ፋቲማ በሁለተኛው ዓመተ ሂጅራ የጋብቻ ስነ ስርዓታቸውን ሲፈጽሙ እርሱ የ21 ዓመት ወጣት ሲሆን እርሷም የ19 ዓመት ኮረዳ ነበረች። የጋብቻው ስነ ስርዓት የተከናወነው በነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም አማካኝነት ሲሆን በሰርጉ ቀን እንግዶች የተምርና የሃይስ ተምር በቅቤ ተለውሶ ግብዣ ተደረገላቸው። አንድ የአንሷር ባል አባት የበግ ስጦታ ሲያቀርብ ሌሎቹም እህል አበረከቱ። ጋብቻው የመዲና ሰዎችን ያስፈነደቀ ነበር። ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ለሁለቱ ተጋቢዎች የተለያዩ የቤት ቁሳቁሶችን እንዳበረከቱላቸው ይነገራል። ፋቲማም ከባልተቤቷ ጋር ለመኖር ተወዳጁን የአባቷን ቤት ለቃ ወጣች። ነብዩም ሰለላሁ ዐለይሂ ወሰለም የእርሷ ጉዳይ በጣም ስላስጨነቃቸው በረካ አብራት ሄዳ እንድታላምዳት አስደረጉ። በተጨማሪም እንዲህ በማለት ለሁለቱም ተጋቢዎች ዱዓ አደረጉላቸው። ጌታዬ ሆይ ቤታቸውንና ዝርያቸውን ባርክላቸው። በኮሳሷ የአሊይ መኖሪያ ቤት ውስጥ ለአልጋ ምንጣፍ ከመሆን የበግ ቆዳ በቀር አንዳች አልነበረም። ጋብቻው በተፈጸመ ማግስት ገና በጠዋቱ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ወደ አሊይ ቤት በመሄድ በሩን ቆረቆሩ። በረካም ጥሪውን ሰምታ ወደ ውጭ ዘለቀች። ከበር ላይ የነበሩት ነብዩም ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሙአይመን ወንድሜን ጥሪልኝ ሲሉ ጠየቋት። እርሷም በሁኔታው ተገርማ ወንድሙን ልጆትን ያገባውን አማቼን ማለት ሆኖ ነው ስትል የማረጋገጫ ጥያቄ ጠየቀቻቸው። ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም አሊይን ወንድሜ ብለው የጠሩት ከሂጅራህ በኋላ ሙስሊም ሁሉ በወንድማማችነት ሲቆራኝ፣ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም አሊይን ወንድሜ ብለው የጠሩት ከሂጅራህ በኋላ ሙስሊም ሁሉ በወንድማማችነት ሲቆራኝ ከአልይ ጋር በወንድምነት ተሳስረው ስለነበረ ነው። ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ቀደም ሲል የተናገሩት ንግግር ድምጻቸውን ከፍ አድርገው እንደገና ደገሙት። አልይም ድምጻቸውን እንደሰማው ደውጭ ወጣ። ነብዩም ሰለላሁ ዐለይሂ ወሰለም የአላህ ህዝነት እንዲሰፍንበት ዱዓ ካደረጉለት በኋላ ስለ ፋጢማ ሁኔታ ጠየቁት። እርሷም በአክብሮትና በፍርሃት ተሸብባ ወደ እርሳቸው መጣች። እውነቱ ከቤተሰቤ ሁሉ ለኔ ውድ የሆነውን አጋባሁሽ በማለት ጋብቻዋ መልካም መሆኑን አረጋገጡላት። በእርግጥም ፋጢማ ረዲየላሁ አንሃ ለእርሷ እንግዳ ከሆነ ሰው ጋር አልተጋባችም። አሊይ ረዲየላሁ አንሁ በአንድ ቤት አብሯት ያደገ፣ በልጅነቱ ኢስላምን የተቀበለ፣ በጀግንነቱና በብልሃትነቱ የታወቀ እንዲሁም ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም በአዱንያም በአኺራም ወንድሜ ብለው የጠሩት ሰው ነው። ፋጢማ ረዲየላሁ አንሃ በአሊይ ቤት የነበራት ህይወት ልክ እንደ አባቷ ቤት ቀላልና የቤት ወጪዋም ውስን ነበር። በርግጥ የአሊይ ንብረት በጣም ዝቅተኛ ከመሆን የተነሳ አንዳንዴ ለቤት ወጪ እየጠፋ በችግር አሳልፈዋል። ከነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ልጆች ሁሉ የገንዘብ እጥረት ላለበት ሰው የተዳረችው ፋጢማ ብቻ ነበረች። በዚህም ምክንያት ችግርን ለማስወገድ ብዙ መስራት ነበረባቸው። በመሆኑም ፋጢማ በእህል ፈጭነት፣ አሊይ ደግሞ በውሃ ቀጅነትና አመላላሽነት በመስራት ኑሯቸውን ይገፉ ነበር። አንድ ወቅት ለአሊይ እጆቼ እስከሚያብጡ ድረስ ፈጨሁ በማለት ድካሟን ብትገልጽለት እርሱም ህመሙ በደረቴ እስከሚሰማኝ ድረስ ውሃ ቀዳሁ ሲል መለሰላት። በተጨማሪም አላህ ለአባትሽ ከሰጣቸው ምርኮች አንድ አገልጋይ እንዲሰጡሽ ጠይቂያቸው በማለት የመፍትሄ ሐሳብ ለፋጢማ አቀረበ። ከአባቷ ዘንድ ስትፈራ ስትቸር የሄደችው ፋጢማ ጉዳዩን ሳትፈጸም ወደ ቤቷ በመመለሷ እንደገና ከባለቤቷ ከአልይ ጋር ተያይዘው ወደ አባቷ ዘንድ ሄዱ። ከዚያም እንደደረሱ የሐሳባቸውን ቢገልጹላቸው ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምርኮውን ማከፋፈለው ለእናንተ ሳይሆን በችግር ለሚቆራመዱት ለአህሉል ሶፋ ተቀማጭነታቸው መስጂድ ውስጥ የነበረ ችግረኛ ሙስሊሞች ነው፣ ከእነርሱ አንዳችም ማስተርፎ አይኖረኝም ሲሉ መለሱላቸው።
علي نا فاطمة ودبيت عجو تملسو بزيان دات مشتم لمن يتعاك حلقة عجون دارفو نبي صلى الله عليه وسلم براجون بمقرقور يمقبات فكار سيطيقو سامو انتي قبو كفكارو اللاجو وحالا كمن يتعجو لمن نساسي تعدفو نبي صلى الله عليه وسلم بالاجو بتركو بمالت كاتا قباجو تكمتو كزيام كدم مسيد كاني زند متاجو كتا يكاجو يبلاجو هنون نگر لنگراجو هده بلو بي تيقواجو فكادن ينتاجو انگلزو جبريل عليه السلام انتي سيلا استمروين يال كيان داندو صلاة وحالا عصر قزي سبحان الله الله اججي تترار راكي تانو عصر قزي الحمد لله مسكانا الله تقباو عصر قزي الله أكبر الله تعلاقن اليوم كما تنعطا جوبا فيت إيان داند أجون سلاسا سوست قزي برنو ألو أجو يبرتات كيني نمخونا أجون ما وصول أجو علي رضي الله عنه وصل زي قداي النزيه نزي كروج نبي صلى الله عليه وسلم كاستمارو نودي عنديت موقت عملتو نعكم سيلو تسمتوال فاطمة رضي الله عنها ياسال لفجاجون كبار الناس جگاري كزياتي مياوسو بزوه زقباو جالو بالنزيه زقباوش مسارتهم عبزان يون كزي كبيتوا يالت كورسون كواي قيم نبر عند وقت نبي صلى الله عليه وسلم سل رابات جو يمي قرس فلقا كان دوا مستاجو بيت ودلان يوهيدو نگرگن كان داجو مزند مقبان نبرا بزياهون يتالا يالو دنگت يمي بلا بياغنيو قراج سگانا هلت قراج دابو لفاتو مالا كلات بللا قزيم ودا ابو ايوب العنسواري بيت يداو مقبسي قرب اللات جو يتوسنو لفاتي موسدو اللات فاتو مام بتراو على نبيو صلى الله عليه وسلم لرجم قزيين دال بلوكا وقاج ياغن يجو مقب توسد اللات جو اللج عند قزي يقب سدابو بيت توسد اللات جو يه مقب بسوست قناة توسد لاباتش لمجم بريا قزي بلو مهونو سيدو نكروات بلي لازي قبا بميكتلو هوني تا تجاكين داك الربش تنقروال انينا علي يالن عند فراش سم عند يفجل قدام كان كان داقمو يقمرون مقبل ماسك متى نتكام بتعلن مليك تنيو صلى الله عليه وسلم لزيه سيملسو فاطمة تيقستي نورش مليك تنيو موسينا عليه السلام ميستو ينبراتشو فراش عند بيتشا نبر رسوم يموسا كابا نبر الله نفي تقوي نورش الله نمجزاتي شنكاتي يبيت وستسراش نمتكتاتي ولين كنفستي جي سلاسة سوسكزي سبحان الله سلاسة سوسكزي الحمد لله سلاسة سوسكزي الله أكبر بي يين مارت كاقل قاية بالليت أخونو تاقين مهدلش الوات فاطمة الله النامريك تنياو صلى الله عليه وسلم بمي الدست وبدست تنياني بمارت ملسة جلاتشو تملكتو يمليك تنياو توداج لجهوت ينني مسلال بزمنات جن بزك تنيا ينورو درجا يميقين يوسيتو جنقوا يبيتو استسران مكتا تلكبراتشو زك ماترقونو يسماتشوال بمان نيوم قداي اقزاني شادلو بقلامة تاتابي عاكفل سايكر يه تلك ليونتنو بزي حادثي تاززو زيكر كنكلف بفيتنو بللا حادث مليك تنياو صلى الله عليه وسلم فاطمة هنا رضي الله عنها كيان لان نصلات بحالا سلاسة سوستقزي سبحان الله سلاسة سوستقزي الحمد لله سلاسة سوستقزي الله أكبرنا عندقزي لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير يميلون عند التلمم كراتش وتزقوال بعند وقت نبي صلى الله عليه وسلم كمدين عوجي كهيدو بدقزوات جوندة تملسو زواتر اندم يادر قطبك تتا ودا مسجرينو مزيام خلال تركا كسجدو بوهلا ودا مستوجات جو كمهيدات جو بفيت اند لمادات جو ودا فاطمة بيتهدو فاطمة هم بدستا تكبلات جو فيتا جون قنج وچات جون ان عينو وچات جون بمسام لكسو عدك اكتشو نبي صلى الله عليه وسلم من أسلك سيشتي بطيقوات رسوام يا الله مليك تنيا باتي هوي في ته قرطتو لبسه على قوس لا يهونو بمالت مدلسة جلاجو
እሳቸውን በተለሳለ ሰው ሁኔታ ፋጡማይ አታልቅሽ በከተማም በገጠር ወይም በበረሃት እንኳን ያለ ማንኛውንም የዚህ ምድር ነዋሪ ሰው ህይወት ላይ ተጽኖ የሚኖረው አላማ የሚያራምዱ አባትሽ በአላህ Subhanahu Wa Ta'ala ከፍተኛ ደረጃ የተሰጠው በመሆኑ አታልቅሻሏት ፋጢማም ረዲየላሁ አንሃ ምንም እንኳን በጋብቻ ምክንያት ካባቷ ብትለይም የኋላ ኋላ መኖሪያ ቤቷን ከቤታቸው አጠገብ ቀለሰች ቦታውንም በስጦታ መልክ ያገኘችው ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ጎረቤታቸው በትሆነ እጅግ እንደሚደሰቱ ያውቅ ከነበረ አንሷሪ ወይም የመዲና ሰው ነበር ወደ አባቷ ዘንድ በጉርብትና ከተመለሰችም በኋላ እንደወጣቸው ሁሉ ደስታቸውን ሀዘንና ችግራቸውን በመጋራት አብረው ኖሩ በሁለተኛው ዓመተ ሂጅራ አጋማሽ ላይ እህቷ ሩቂያ በኩፍኝ በሽታ ምክንያት ኃይለኛ ትኩሳት ያዛት በሽታው የጀመራት የበድር ዘመቻ በተቃረበበት ወቅት ሲሆን እጅግ ጠንቶባት ስለነበረም ባለቤቷ ዑስማን እርሷን ለማስተማም ሲሉ በዘመቻው ላይ ሳይሳተፉ ቀርቷል ሩቂያ አባቷ ከበድር ዘመቻ ከመመለሳቸው በፊት ህይወቱ አለፈ በርሷ ሞት ምክንያት እህቷ ፋጡማ በጣም አዘነች ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ወደ መዲና ለተመለሱ የመጀመሪያው ተግባራቸው የልጃቸውን ቀብር መጎብኘት ነበር ወደ መካነ መቃብሩም ፋጡማ ተከትላቸው ሄደች ከዚያም እንደደረሱና ከቀብሩ ጫፍ ላይ አረፍ እንዳሉ ፋጢማ ረዲየላሁ አንሃ እንባዋን አዘነበችው እርሳቸውም እንድትጽናና ለማድረግ እንባዋን በልብሳቸው አደራረቁላት ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ቀደም ሲል ለሞተ ሰው ስለማዘን ጉዳይ ተናግረው ነበር ቢሆንም ቅሉ ሰሚዎቻቸው መልእክታቸውን በትክክል ስላልተገነዘቡት ከቀብሩ ስፍራ ሲመለሱ ዑመር በበድር ዘመቻ ላለፉ ሸሂዶችና ለሩቂያ ሲያለቅሱ የነበሩ ሴቶችን ሲቆጡ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዑመር ተዋቸው ያልቅሱ ከልብና ከአይን የመጣ ከአላህ ሲሆን የእዝነቱ ምልክትም ነው ነገር ግን ከእጅና ከምላስ የመጣ ሰይጣን ሲሉ መከሯቸው ዑስማን ረዲየላሁ አንሁ ምንም እንኳን ባልተቤታቸው በሞት ብትልያቸው የኋላ ኋላ እህቷን ኡሙ ኩልሱምን አግብተዋል ከዚህም የተነሳ ዙኑራይን ወይም የሁለቱ ብርሃን ባልተቤት በመባል ታወቁ በሩቂያ ሞት ምክንያት በነቢዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ቤት ውስጥ ከፍተኛ ሐዘን ቢፈጠርም ወራሃ ረመዳን በገባ በሶስተኛው ቀን ፋጢማ ወንድ ልጅ በመገላገሏ ሀዘኑ በደስታ ተተካ። ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም አዲስ በተወለደው ህፃን ጆሮ ውስጥ አዛን ወይም የሰላት ጥሪ ያደረጉ ስሙንም ሐሰን በማለት ጠሩት። ትርጓሜው ውቡ እንደማለት ነው። ፋጢማ ሐሰንን ከወለደች ከአመት በኋላ ሌላ ልጅ ስደግም ሁሰይን ተባለ። የስሙ ትርጓሜም ትንሹ ውብ ማለት ነው። ፋጡማ ልጆቿን በጣም ከሚወዷቸው ከአባቷ ወይም ከአያታቸው ዘንድ ዘወትር ተወስዳቸዋለች። ያደጉ ሲሄዱም መስጂድ ይወስዷቸው ነበር። በሱጁድ ላይ ያሉም ከጀርባቸው የተፈናጠጡ ይቦርቃሉ። ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም የልጃቸውን ዘይነብ ልጅ ኡማማን እንደ ሐሰንና ሁሴን ሁሉ ልዩ እንክብካቤ ያደርጉላት ነበር። በስምንተኛው ዓመተ ሂጅራ ፋጢማ ሶስተኛ ልጇን በሰላም ተገላገለች። ስሟንም እርሷ ከመወለዷ ቀደም ሲል በሞተችው እህቷ በዘይነብ ስም ሰየመቻት። ይህችው ሕፃን ዘይነብ አድጋ የከርበላ ጀግና እስከመባል ደርሳለች። ፋጢማ አራተኛ ልጇን ከዘይነብ መወለድ ከዓመት በኋላ ወለደች። ስሟንም በበሽታ ምክንያት በሞት በተለየቻት በህቷ በኡሙ ኩልሱም ስም ሰየመቻት። የነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዝርያ ለመቀጠል የቻለው በፋጢማ በኩል ብቻ ነበር። የነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ወንዶች ልጆች ገና በልጅነታቸው ነበር ያለፉት። እንዲሁም አሊና ኡማማ የተባሉት የዘይነብ ልጆች በወጣትነታቸው ነበር ከዚህ ዓለም በሞት የተለዩት። የሩቂያ ልጅ አብዱላህም ገና የሁለት ዓመት ልጅ ሳለ ህይወቱ አለፈ። ታዲያ እነዚህ ሁኔታዎች ታክለው ፋጢማ ልዩና ክብርት እንድትሆን አድርጓታል። ፋጢማ ረዲየላሁ አንሃ
منم انقوان عبسان يوني يهيو تزمنوان لجو جوان با اسلام اي باحل كوت كتوب ما سادق كبور تاقبار لاي بتاسلفم يسفا يهيرنا براو لعد يسو يمرينا مسلم محبرسب محبراو يقوداي مغول باتم تالاك استواز قدر قالج كمد داروا بفيد جگرن وچ لنبروت لأهل الصفا تنكبا كابين برج يأوهد طورنتن دا تفتسمم كمسلو جوا مسلم سيتوش كاربا مهون باودة غمبار لاي شهيد يهونو مسلمو جن ريسا بمانسات تساد فالج اندي هم باوجيالاي لكو السلوت عباطوا حكمنا در قالج بخندك طورنت كزيم اندو تواهو اللو وسانيا كالقلوتنا بركتا لج كزيهو طورنت غار بتيازو برجونا أسجاري ويا كبابا وقت سنك بما زغاجة تساد فالج رسوابنا برج بتكامبوست ينبرو سيتوچن يسولات امام هنا تمران دنبر زغباو جي توقو مالو نبي صلى الله عليه وسلم بسدستنياو عمت هجرا كهوداي بياو سممنت بوحالا بادر رقوت عمر علي فاطمة تغين تالج بمي قتلو عمت رسوام هنا جهدوا ام كرسوم مكان نتعا لموطات بتدر رقو ينبي صلى الله عليه وسلم انكسكاسي لي كتسلفو تنكار مسلمو جغون تسلفوال مسلموج دلاد ركو مكان دقبوم ينا تاچون يخرج جانبيت بمقوميات يلي جنت تز تاچون النا ابا تاچو بنبياوي تلقوات جو يمجمري عمتات لي بزيا اكبابي اسلفو تنفتاني النا تنكار راه تقلاس توسوال باسرن يو عمت هجرا ورها رمضوال لي نبيو يسنبت حاجو كما ادركاتو بفيت دليل عصو يالتنا قبو تنميس تروج لفاتو محن قرواتال سكزاري جبريل عليه السلام بعمل عند قزي قرآن مولو بمولو ينبر لي نبر إني من دزياو عند قزي مولو بمولو ينبر لس نبر نقر قنباهو نعمل تقولت قزي ينبر لي إني من دزياو عادر راكو إرقيتن ياير الله يمج الرشا ساعته سايق عرب عيق عرم عالو نبيو صلى الله عليه وسلم كسنبتو حج عند تملسو بدنا تعممو يمج الرشاو جو قزيات وجاجون بعيشة رضي الله عنها بيت نبري حصل لفوت فاطمة رضي الله عنها لتتأيق أحجو استمدام عيشة عبات النالجن بجاجون تلحجو توتا نبر نبيو صلى الله عليه وسلم عندك أنا فاطمة رضي الله عنها ودرساجو تمت عزند ملك تنيال أكوبات عندما تأتشن قنج وطوان سامواتنا بجورو عنشو عشو كلات بزوم ساعت قويانك قسج عندما نعم بجورو عنشو عشو كلات إنام ساكج عيشة هم رضي الله عنها ونيتاون عيتا سلقو الدايون ديه بمالت تيقج عند قزيال قسش عندما نعم ساكش لمهونو نبي صلى الله عليه وسلم من نقروشنو ستل تيقجات بمجمرا كتكيت قويتا بوحالا كجيتا چوغارن دمي قنانيو نقروين ألقسكوين كزيا بوحالا عاد تالكش كاني بيت سبوست كاني غار بمجمريا يمت قنانيو عانشينش بمارسيا بسوين داقمو بدستا فندقو نيالج وقتو طوات ورو رمضان يمجمريا وچو قناتو ستنو كبوري فاطمة عبات كارفو عمست وراتوش تقوطروال كان كالفاس التنك عبال تلمدا هنيتا تدستانا في توها بفقق تاتمولتو تايج يقرب بعلمو علوا ينبرجو سلمة بنت عميسن بزياو كان كاكتربو حالا بمترات وهاند التامت على تاس درقج قالو عن تاتفج عداد ديس لبسوش اللبسج شتو تاكباج كزيا سلمة عالقوان دجن دتاوت على تايقانجات او تاجلات في توها ودى سمايا تارك او ياستوالو بعد بيتوا علي اندي ترالا تيكج علي تترتو متا بدى جلاي تنغال لاسيا يدن اگتا من جگرن دا اگات ما تيكات فقق بمالت زاري كالله ملك تنيا اگار كتورو علي يالجو علي يانبا رسوام لتازنان نو مكرج يرجو اچوان يحاسننن يهوسيننن اگر عدر علجو يقبرو عن سنة سرعات كالمنم قرقر اندي اسفت زملات مكارجو داقم ودا سمعت ملكتج اين وشواتك الدن
نفسها وده حيالو كتا تكتتا ياتش فاطمة ياتش زكريا ياتش يحاز تنعمت وطات نبرتش.